کہ گونڈوئے لیڈرشپ آں، آ لازمی کہ یکے تو پت برتا و قدرتی یے تو کو پرو آزادی بوگے نشانی واسطہ، بلے آ ڈسپلین ہے۔ آ وتی ڈسپلین توکا موجود ہے۔ آ اسلام آباد پارلیمنٹ دیما رو، آ استے ہر جاگہ پارلیمنٹ دیما رو، آ ہما سسٹم توکا کار آئے۔ ما یہ ریسپیکٹ کناں، ما یہ گوما اختلاف داراں، ما وتی اختلاف وتی کرا کن، ما نیاہاں استے انسٹاگرام یا ٹویٹر ٹویٹ نہ دیاں کہ تربت استے احتجاج باید تربت دارگ بہ بی۔ تربت احتجاج بارے تی انفارمیشن چی ہے؟ تو چی زانے؟ چی بوگا یا اودا؟ کے چلائینگا تی؟ کے استے مسئلہ ٹائینگا؟ چچو مردم کے روچی چچو نئے تی؟ چی پریشر کریٹ بوگا؟ اگا ادرا انفارمیشن تئی تو ٹویٹ بہ نہ داتگا، بہ۔ پرسنلی منی رائے ایش کہ لیک آف انفارمیشن تئی کرا، تو ہما چیزا را کہ کریڈیبلٹی کنگا ہے، آ چیز مسئلہ ہے۔ ما ایشی سر ہچ گپ جنگ نہ لوٹی۔ ما پرسنلی وتی گونڈوانی، وتی استیں جنکوانی، وتی بچکوانی سرا من آیانی سر بھروسہ ہے۔ منا یقین ہے اگاں آیاں فیصلہ کتا کہ ادا چی جنزگ لوٹگا ہاں، شریں فیصلہ کتگی، پرچہ کہ آہانی جنز منی نہ ہے۔ منی جنز آزادی ہے۔ ما استی نہ پاکستانی عدالت چکر کپگے حقا ہوں، نہ ما پاکستانی دگہ چیزے چکر کپگے حقا ہوں۔ اے آہاں فیصلہ کتا عدالت رواں، آ بزاناں۔ ڈاکٹر، ما بس گونڈیں چیزے ایڈ کناں کہ چدو پیسر تر ہم، مطلب، سے ڈیڈ باڈی تربتا چے انچو بائی روڈ، مطلب، شتا تک کہ شالا سر بوتا۔ اودا ہوں، مطلب، مردمانی تعداد ہما بوتا کہ آ مسنگ پرسنانی ریلی ءَ گوننگو، ہما مردماں، مطلب، اودا ہوں دگہ رزلٹ ایشانی، مطلب، چوشیں چیزے در نیاتکا کہ ہما ساعت ءَ تو گوشے کہ اچھا، ایشی ءَ چے اے چیز ما گین کتا، اے چیز رستا۔ من تربت ءَ انچو عمل گوشگا، منی گوشگ ءِ مطلب اش کہ تو اولا گوشگا ات کہ اود کورٹ استن، درو استن، تربت ءَ ہم پاکستان ءِ ہائی کورٹ ءِ ایک برانچ ءِ تربت ءَ ہوں زورگا انت، کیس گوش دارگا انت نا۔ آ میڈیا ہمینچو کہ اود شال ءِ توکا کہ من گوشگا کہ ترا کور کنگا ہمیں سے چار اخبار انت، اے ترا تربت ءَ ہوں کنت۔ گوادر و تربت ءِ فاصلہ چیچکیں؟ 2 گھنٹہ ءِ فاصلہ ایں۔ تو گوشت کنے کہ او گوادر ءِ وجہ دنیا ءِ توکا انٹرنیشنل نامے ہستیں گوادر ءِ۔ گوادر ءِ جوسی کاغذے ہم بترکی آئی ءِ شور گیشتریں بنسبت تربت و اے چیزا ما مننا۔ بلے وھدے کہ گوادر ءَ کہ موومنٹ چلگا، اشانی حق دو تحریک والانی ہمے تعداد ءَ آنی کر لوٹ و ڈیمانڈ مسنگ پرسنانی یک ہمچنی ہستگ گوں، بلے آنی زیادہ تر ہما زرع مسئلہانی سرا کہ اود اے درستیں چیز پاکستان ءِ وتی جندے ہما شکاری الہاں تو مئے ماہیگانی نسل کشی ءَ کنگا ہم مارا ہر جاگہی ءَ داری تو۔ بلے اود ہوں تک مردم اتکاں ہمے اٹینشن ہمے گوادر ءَ ہوں ہمے حساب ءَ رستے۔ نو اگاں ہمے موومنٹ کہ کیچ ءِ توکا چلگا ایں، انو منظور پشتین پرچکا اعلان کنگا ایں کہ من تربت ءَ روگا آں۔ ما بوت کہ آئی ءَ بداری، بلکن داشتگی ہوں نا۔ بلے منظور پشتین ءَ کہ دارگ وت یک نیوز ای و نیوز اگاں پٹھانانی پشتو، be be, voice of America Pashto اگاں زوری نیوز ءَ دنتے، اودا اے چیز ءَ لکھی کہ منظور پشتین تربت ءَ روگا بوتا، تربت ءَ اے وجہ ءَ روگا بوتا، بالاچ نامیں مردمے مسنگ پرسنانی واسطہ دھرنے۔ اے چیز تئی مطلب موومنٹ ءَ گیشتر کمو وائڈ کنتے، دگہ چار اگاں دگہ قومانی مردمے چاریتی کہ اچھا، اے بنیاد ءَ نیشتگے۔ منی کلا ارزش دوئینانی یک کن۔ ما ایشی کہ پیجن عمل ءَ را وتی پرسنلی لیڈر سرپد بی، پرچا کہ لیڈرشپ پوزیشن ءِ توکا ایں۔ او منی دل ءَ آئی واسطہ ریسپیکٹ بازیں، بلے عمل ءَ ہمیچو گپ جا، من نزاناں اسپیسیفائی چی ءَ گپ کہ ما ای سر گپ جت بکیں، اگاں یک مخصوص گپے دیما بیارتے، گڑا من گپ جت کتگا۔ اول سر منی جواز اشیں کہ اگاں عمل گوشی کہ باید دگہ مردم انوالو مبن، گڑا باید بی این ایم مبی گو۔ باید عمل ءَ رائے اظہار مکن کہ کجا بننداں، کجا مننداں۔ پرچا کہ وہدے کہ تئی فیصلہ ایں کہ دگہ مردم انوالو بوگی نہیں، بلے وتی گروہ تا چلی، بلے وتی حساب چلی، گڑا ہچ آزادی پسند حنیف شریف ءَ را حق نیستیں کہ آ بیت بگوشی کہ اشانی فیصلہ زبردست برابر ایں۔ منی اکاؤنٹ گواہ ایں کہ نہ ما زندگی ءَ فوٹو شیئر کتا، نہ ما زندگی ءَ پوسٹ شیئر کتا، نہ ما زندگی ءَ ہچ چیز شیئر نہ کتا۔ اے واسطہ شیئر نہ کتا کہ ما سرپد بی کہ ما آزادی پسند انسانی، ما اے طریقہ کار باز استعمال کتا، باز سکتا، باز ٹہیتا، ایشی طریقہ نیست۔ ما دگہ خلاف نہ ہوں کہ ایشی را استعمال کن۔ ما دگہ بلوچ ءَ را نہ گوشیں کہ ایشی ءَ ہمیشی فائدہ چست کتا پارلیمانی سیاستداناں، پارلیمانی سیاستداناں ما کریڈٹ گیم ءَ ہچ شکا نہ اوں۔ منظور پشتین کیت، مارا پلان جاگہ نیوز لگی، منظور پشتین آئیگا چہ چچو پریشر ڈیولپ بی، ما ایشی ءَ چاری۔ منظور پشتین آئیگا چہ سرکار ریئیکٹ کا، ما ایشی ءَ چاری۔ منظور پشتین سبب ءَ بوتکاں سرکار جنگ شروع بکا، ما ایشی ءَ چاری۔ منی پرسنل خواہش ہمشی کہ مردم وہدے کہ یک مردمے یک مسئلہ یے گون نہ انت، تو چی آئی ءِ مسئلہ تک پترینگا ئے؟ تو پرچا آئی ءَ لٹ ورگ ءِ نیمگا برگا ئے؟ تو پرچا آئی ءَ سمپل ایشو ہے۔ ہرچی منی واسطہ ما پرسنلی بلے کسترے چہ عمل بنا، بلے ما پرسنلی آئی ءَ را چونکہ لیڈرشپ پوزیشن ہے، ہما عزت، ہما ریسپیکٹ دے۔ منی یک سمپل گپے۔ مسئلہ چی؟ مسئلہ ایشیں کہ ورنائی سرکار ءَ زرتا، وتی کسٹڈی ءِ توکا چی جتا، ہرچ حساب ءَ جتا۔ آئی ءِ درگت ءَ یکجہتی کمیٹی ہے، بی وائی سی ہے، سوشل استے سوسائٹی والا ہاں، آ اشتا عدالت تا کیس کتا، عدالت تا۔ ہمے عدالت تا کہ پرسنلی ما نہ مننی۔ ہمے عدالت تا کہ ما زاناں کہ ایرا اختیار نیستی۔ منی خیال ما چاریں مردم زاناں کہ ایرا ہچ اختیار نیستی۔ آ اشتا عدالت ما توکا دور نہ کتا۔ منی وہ اکاؤنٹ گواہ ہے، منی جند ءُ زندگی ءَ واسطے فوٹو ہوں شیئر نہ کتا۔ من شمے گزانت نہ کہ گوشت نہ کہ من باور نہ، مطلب چی کتا، چی نہ کتا شما۔ ما اے گپ حقا بوتگوں کہ اشانی جینین مسئلہ ہے۔ وتی حساب ءَ ٹہیننت، مذاکرات کنا ٹہیننت، چی کنا ٹہیننت۔ منی یک ایمان ہے۔ منی ایمان اشیں کہ انوگے آ چاہے یکجہتی کمیٹی ءِ مردم بہ با، بلوچ ہر چک غلامی ءِ خلاف ہے۔ بلوچ ہر چک آزادی لوٹوک ہے۔ بلوچ ایون منی خیال، منی پرسنل رائے ایشی کہ ہمیں مردم پارلیمانی سیاست کنگا ہیں، اشانی 50-60% ورکر ضرور چوشیں مہلوک کے نیک یا نگندی کہ وتی زمین سر وتی واجہی لوٹ حق آئے۔ حق ءَ بوگ ءِ مطلب اے نہ کہ ہما طریقہ کار منوکے کہ ہما طریقہ کار عمل یا پیرجان یا استے آتم منوکے۔ اے نہ، ایشی معنی اے نہ۔ آہاں ایک طریقہ کار اختیار کتا، آ طریقہ کار سر منی رائے ایشی کہ انصاف نہ رسی۔ منی پرسنل رائے، ہمیں واسطہ ما یکی بے گوشی کہ بھئی ما اے شیئر کتا، بلے ما آیانی احترام ءَ کئیں، آیانی ریسپیکٹ ءَ کئیں۔ انوگے کہ گونڈوی لیڈرشپ ءَ، آ لازمی کہ یکے تو پت برتا و قدرتی یے تو کو پرو آزادی بوگے نشانی واسطہ، بلے آ ڈسپلین ہے۔ آ وتی ڈسپلین توکا موجود ہے۔ آ اسلام آباد پارلیمنٹ دیما رو، آ استے ہر جاگہ پارلیمنٹ دیما رو، آ ہما سسٹم توکا کار آئے۔ ما یہ ریسپیکٹ کناں۔ ما آئی گوما اختلاف داراں، ما وتی اختلاف ءَ وتی کرا کن، من نیاہاں استیں انسٹاگرام ءَ یا ٹویٹر ءَ ٹویٹ نہ دیاں کہ تربت ءَ استیں احتجاج باید تربت ءَ دارگ بہ بی۔ تربت ءِ احتجاج ءِ بارے تی انفارمیشن چی ہے؟ تو چے زانے؟ چے بوگا ہے اودا؟ کئے چلائینگا انتی؟ کئے استے مسئلہ ٹہینگا ہے؟ چچو مردم کئے روچی چچو نئیتے؟ چے پریشر کریٹ بوگا ہے؟ اگاں ادرا انفارمیشن تئی ہے تو ٹویٹ بہ نہ داتگا، بہ۔ پرسنلی منی رائے ایشیں کہ لیک آف انفارمیشن تئی کرا، تو ہما چیزا را کہ کریڈیبلٹی کنگا ہے، آ چیز مسئلہ ہے۔ ما ایشی سر ہچ گپ جنگ نہ لوٹی۔ ما پرسنلی وتی گونڈوانی، وتی استیں جنکوانی، وتی بچکوانی سرا من آیانی سر بھروسہ ہے۔ منا یقین ہے اگاں آیاں فیصلہ کتا کہ ادا چی جنزگ لوٹگا ہاں، شریں فیصلہ کتگی، پرچہ کہ آہانی جنز منی نہ ہے۔ منی جنز آزادی ہے۔ ما استی نہ پاکستانی عدالت چکر کپگے حقا ہوں، نہ ما پاکستانی دگہ چیزے چکر کپگے حقا ہوں۔ اے آہاں فیصلہ کتا عدالت رواں، آ بزاناں۔ عدالت چشیں کتا، ایف I R کتا، ایف I R نہ زورگئے، عدالت بزاں، وکیل جاڑین بزاں، پولیس بزانتے۔ تو ایشرا چکے لمبا کشے، رزلٹ مرچی ما گوشگا ہوں۔ ما تربتی یو، آتم تربتی، امل تربتی، پیرجان تربتی، ما چر تربتی ءَ۔ دیما گوشگا تو ایشرا چک، تو لٹ نوا ما مردمی نا۔ شر ڈاکٹر، ما یک گونڈیں جستے بس ترا کناں۔ تربت ما زانیں اودے مہلوکات نفسیات ہم زانیں کہ اودے سیاسی کلچر ہم زانیں، سائیکی درستیں چیز ہم زانیں۔ تربت ءَ یکوئی لاش کپگا بوتا، چدو پیسرتر ہم کپگا بوتا۔ اے کجام، مطلب، اے ریزن چی ایں کہ اے رندا مردم اے کساسا، اے تعداد ءَ لس مخلوق درتکا؟ یک، مطلب، انچیں مردم کہ آ سرکاری ملازماں، گورنمنٹ ءِ مردماں، ٹیچراں، ہرچ وڑیں، مطلب، پڑے، زند ءِ پڑے مردماں، اے درو ظاہر اتاں، یکے ماسکے ہوں وتی دپا نہ کتگ گوں۔ او منی جند ءِ واسطہ، مطلب، اے درستیں چیزاں منی واسطہ ابکئی حیرانی گپا کہ، مطلب، آیا اے نہیں کہ بھئی اے مردماں مچیں کتا کہ بھئی نوں تئی لٹے ورگ تو اے وڑ پیداک ئے، تو اے حد تک کہ وتی عدالتانی فیصلہ ہاں پدا زورے مردم یا جنئے یا ہمے ریزن بوت نہ کنتے۔ او اے اگاں مردم درتکگاں، اے من تئی پیرجان سک منواروں، من تئی اے سوال ءَ من زانی منی کرا کوکاریں، تو منی آواز ءَ صاف اشکنگا نہ کنگا ئے؟ است ڈاکٹر، آواز ءَ کوکاروں، آواز ءَ۔ من گوشگا من تئی سوال ءِ منوار اوں۔ ما یک گپے مردمانی کرا کلیئر کنگ لوٹگا اوں، آ گپ اشیں کہ تربت، ما تربت سٹی کنگا نہ اوں، تربت ڈسٹرکٹ کنگا اوں۔ تربت ڈسٹرکٹ عمر زندی آزادی پسند بوتا۔ آئی ءَ زانتا کہ عدالت ءَ روگا ہچ نہ رسی، آئی ءَ زانتا ما ترا روڈ ءِ سرا مفتا مکوشارینی، آئی ءَ زانتا کہ استیں ما اگہ دبوکا بجنی و منا جام لوگا چہ چستاں با، آ شتا جنگا۔ تئی سرمچار گیشتر نیم استیں، کجام علاقہ ءَ تئی تعلق داراں؟ تئی استیں زمین ءِ واسطہ نمیر۔ تربت ءِ مردماں سلیکشن کتا جنگ ءِ۔ تربت ءِ مردم گوشگ کمو منی واسطہ بے عزتی ءِ گپے، بلے اگہ کسے گوشگا ایں کہ تربت ءَ یا گوادر ءَ یا استیں مکران ءَ ری ایکٹ نہ کتا، غلط گوشگا ایں۔ من گوشگا اوں آہانی پیسرا طریقہ کار سمپل بوتا، آزادی ءِ جنگ، آزادی ءِ جنگ ءِ توکا منا جنگ ءَ روگی ایں، منا دعوی ءَ روگی ایں۔ ما جنگ ءِ ذریعہ ءَ استیں وتی بیرا گریں، ہمائی ءَ کہ ما منوکاں پولیٹیکلی مئے ورکراں کار نہ کتا، عملی ذہنی کمو باز کمزوری بوتا، لازم ایں حالت سازگار نہ بوتگاں، بی این ایم اودا موجود نہ بوتا، بی این ایم آ وڑ سیاست کت نہ کتا، بی این ایم انڈر گراؤنڈ بوتا۔ تو ما اما لاتم شری ءَ زاناں کہ یقیناً انڈر گراؤنڈ آرگنائزیشن موجود، یقیناً استیں انڈر گراؤنڈ آرگنائزیشن وتی کارا کنگا ہاں۔ اگاں ترا باور نہ کاں تو باندا بیا ہمے چوک ءِ سرا ہمے مردماں بزو، آزادی ءِ نعرہ جنگ شروع کن، اگاں مچی ہمے جاگہ موجود بو تو منا ہرچی گوشے بگوش۔ ما ایشی ءَ را بلوچ ءِ شریں حکمت عملی سمجھی۔ پرچہ شریں حکمت عملی سمجھی؟ کہ تو چوک ءِ سرا کائے، سرکار ءِ دیما، سرکار ءِ آزادی ءِ نعرہ تو ترا کوشارینگا ئے۔ تو وتارا سیدھا سیدھا جنائینگا ئے، تو وتارا سیدھا سیدھا وتی ایڈریس ءَ دیگا ئے۔ بلوچانی سکتا چیئرمین ءِ نمیران بوگا پد، ایکس گونڈوانی نمیران بوگا پد، ایکس مہلوکانی، تو بی ایس او ءَ بوتگے، حمل حیدر بی ایس او ءَ بوتا، آتم بی ایس او ءَ بوتا، پیسا چونیں گلوچی کتا مردماں؟ چونیں حماقت کتا مردماں؟ نام چے بوتا؟ نام چے بوتا؟ ترسی، تو ترسوکے ئے، سیدھا بگوشی دیما۔ چے نتیجہ چے درستا؟ تو لٹ وارتا، تو جنگ بوتگے، تو مرتگے۔ ہر کس سمجھی کہ تربت ءَ احتجاج نہ کتا، بلوچستان ءَ احتجاج نہ کتا، اے سرمچار پیدا کجا چی بوتگاں؟ اے زمین ءِ واسطہ قربان بوت، پیدا چہ کجا چی بوتگاں؟ اسٹریٹ فارورڈ مردم بوتگاں، آیاں سمجھتا کہ مئے گوما اے نبی، عدالت ءَ روگ نبی، مئے گوما اے زندہ باد مردہ باد نبی، اے مسنگ پرسن کیساں یلہ نہ داں، ما ایشی واسطہ وتی انرجی ضائع نہ کناں، سیدھا سیدھا جنگ کناں، ما اگاں جنگ باں گڑا چار گوازیناں۔ بدقسمتی ءَ جنگ گلیمرائز بوتا مئے علاقہ ءَ، جنگ ءَ را ہما ویلیو رستا کہ سیاست ءَ را نہ رستا۔ مرچی اگاں سیاست ءِ واسطہ ہمیچو مردم پیدا بہ بی کہ جنگ ءِ واسطہ مکران ءَ پیدا کتا، مارا نہ بی وائی سی ءِ ضرورت کپتگا، آزادی پسندانا، مارا نہ سوشل میڈیا ءِ سرا، نہ بزگیں گلزار دوست ءِ سرا واسطہ بحث کنگ ءِ ضرورت، نہ بلوچ یکجہتی کمیٹی۔ ما بی این ایم ءِ توکا حمل ءَ را وتی لیڈر سرپد بی، ما حمل جانی گوں دستبندی کن کہ گراؤنڈ اشانی واسطہ اوپن ایں، اشانا وتی انڈر گراؤنڈ آرگنائزیشنانی بنیاد ءَ کار کنگی ایں۔ مہلوکانی ذہن سازی است۔ مہلوک ہر کس سرپد بی، ما غلام ایں، مہلوک بے وقوف نہ ایں، نہ کوشاریناں۔ مہلوکانی دم برتا، بیا چوک ءِ سرا بلائیں تقریر بکن، ترا بکوشاریں۔ منی دلا بیسٹ حکمت عملی ایشیں کہ ہر کس سمجھی کہ آ پاکستان ءِ آئین ءِ تہا نندی و بلوچستان ءِ واسطہ چیزے کت کن، آ سڑک ءِ سرا بے۔ ہر کس سمجھی کہ آ پاکستان ءِ آئین بکواسے، پارلیمنٹ بکواسے، عدالت بکواسے، یا وہ بی این ایم ءِ سیاست ءَ بکن، یا برو بجنگ ءَ۔